መምህር እዩ ኣስራይ ክፍሊ ኩሉ ነገር ፅፉፍ ኣብቲ ክፍሊ ዘምፆ ገይሩ ድማ እዩ ዝኸይድ ኣብ ክፍሊ ብጌጋ ሓማዚዝ ክትብል ኣይፈቀድን እዩ ብሄሮ ክሳብ ዝወፀ ፈፂሙ ንፈስ ምሓላ ድምፂ ካብ ቤት ምሕርት ጉዳይ ወፃኢ ስምዓን እዩ ዝተሓረርም ኮይነ ኮኑ እንታይ ደኣ ከመይ ገይሩ ከምዝሕዞም ኣፀቢቑ ስለ ዝፈለጥ እምበር ሓንሳብ እውን ከፍርሕ መቕት እዩ ተባሂሉ ስለ ዝተኣመነሉ ወርኡ ኣብ ኩሉ ተምሓረ ስለ ዝበፅሕ ኣብታ ቤት ምሕርቲ ካብ ዝመፅእ 4 ዓመት ከምኣዩ ዋላእቲ ኣነ ዝበለ ረባሺ ተምሓሪ ንሱ ኣብ ዝምሕረሉ ክፍለ ግዜ ክዛረብ ዘይሕሰብ እዩ ቀሳነት ኣርፊዳ ማኣፅኡ ናይ ክፍለ ክሓኩሐት ንሱ ምዃኑ ዘንጊአ እምበር ክትኩሕኮ ዘይሕሰብ እዩ እምበር ከንሱ ኣቐዲሙ እንተኣትዩ ብድሕሪኡ ዝኾነ ተምሓራይ ክኣቱ ስለዝሕሰብ ካብ ኩሉ ከዓ ተገዲሱ ስለ ዝምሕር እንዳምሓሩ ዝኾኑ ዝርብሹ ኣይፈቱን እዩ እንዳ ሰምዐ ምምሓሩ ዳቐፀለም ደጊም ምስተኳሕኳሕ ግዳ ብኣዶ ከይዱ ምስ ከፈቱም ቀሳነት ብስም ባደ ሸበርበር ኣትዋ ብዘይ ልባቦርስ ኣደርብዮም ብክልተ ኢዳ ኣፋ ሓቲማ ከምታ ሰንበደታ ደሪኣ ዳ ተረፈት ዘረባ ካይብ ዝሕግና እተወይ ኢልዋ ማኣፆ ብክፍቱ ኣብ ቅድሚ ሰሌዳ ደው ምባል መግለፂ ኣፀልም ተምሓሮ ግና ድሮ ኣቓልብኦም ተሰሪቆ ስለ ዝነበረ ተሰሪቆም ናብ ማኣፆ ገጾም የቋምቱ ነበሮም ነብሲ ኣረጋጊኣ ምስ ኣትወት መማሓርታ ብውሽጡኦም ከውረሞም ጀመሮም መምሕር ወይ ርእሰ መምሕር እዮም ተፀቢዮም ነይሮም እምበር ተምሓራይ ኣብ ሓንገሎም ስለዘይፅንሐ እሞ ከኣ ምስቲ ጠባይ ክወሓጠሎም ስለዘይከኣለ እንታይ ሓስቡ ብዝብል ኣብ ነፍሶ ክፎም ተመለሱ ዝብል ትእዛዝ በፂሑ ስለ ዝነበረ ዝኣዘምዘሙ ክትምለስ ተፀበይቶ ቀሳነቱን ብስክፍታ ርእሳ ኣድና ኣብ ኮፍ መበሊኣ ጥቓሚ ሓዝ ኣኼዳ ኮፍ ዳሕረ ምባል ድምፂ ከይተወፅእ እንዳተሰከፈት ብጥንቃቕም ጥራዛን መፅሓፋን ኣውፀአት ልክ ከምዚ ኣጋጣሚ ካልእ ግዜ ምስ ኣጋጣሚ ተምሃሩ እንታይ ዚ ጉዳይ እንዳበሉ ምእዝምዘም ዝተሓሓዝዎም ኣብ ዕረፍቲ መሓዝኣ ኣትቕሱን እንታይ ደኸ ጌርክሉ ነዚ ናይ እንግሊሽ መምህርና ንዓና ብሓንቲ ቓል እንዳመለሰናስ ኣባ ክበፅሕ ምስ በለታም ኣነ ሞ እንታይ ፈሊጠ ኢልክኒ ኸ መሓዘይ ምናልባት ምስ መላእኽቲ ክማኸር ይሓደር ይኸውን እምበር በለት ብዙሕ ከይተገደሰት መሓዝኣ ግና ኮነኢላታ ዝተፍሕለሉ ስለ ዝቕኔት ስምዕኒ እንዶ ቕሱ መሓዘይ ኣስተፍሒል ክልዶ ኣለኸ ካብ ክፍሊ ምልእቲ ዝያዳ ካልእ ሰብ ንኣኸ ኣብዚሒ ከም ዝፅምት ምስ በለቶም ቀሳነት ብዘይ ልባ ካብቲ ኮፍ ዝበለትሉ ሓፍ ኢላ ኮፍ ድሕረ ምባል ንኣይ ዳ እንታይ ይርኢለይ ክጥምተን ብጀካ ምድምገይ ንሱ ኸማን ሓደ ክልተ መዓልቲ እምበር ትፈልጠ ንደኺ ኣብ ክፍሊ ኸውን ዘየዘርብ ምስ በለት መሓዝኣ ተቐብል ኣቢል እንደ እምበር ገለስ ኣላታ እንዳበለት ስቅበለት ሽዓ መዓልቲ ምሸት ቀሳነት ኣብ ኣራተ ኮይና ኣክንደተደቀስ ብዝኣባ መሓዝኣ ዝበለታ ተሓስብ ነበረት ንኣይ ደኣ እንታይ ርኢ ለይ ክጥምተኒ ከይተረዳዕኒ ይዛረብዲ ይርብሽ ኣገርግር ዋላስ እንታይ ኣቲ ዝኮሖሚ ፅባሕ ንግሆ ይሰጎኒ ተሰጉጎ ዳ ኣቦይ ከጥፍኣኒ ወራ ሓቃ እንተ ኮይና መሓዘይ ፅባሕ ከዝተፍሕለለ እንዳበለት በይና ኣብኦ ምስ በለት ከይተረዳኣም ኣቲ ቆልኣ ፅባሕ ንግሆ ትምሕርቲ ዶ ኣይኮንክን እንታይ ትገብርለኸ እዚ ደቅሲ ምስ በለት ኣዲኣ ዘረባ ከብዝሕት ልቺ ናይ ኮመዲኖኣ ኣጥፊኣ ተኣምፂታ ክደቀስ ኣብ ትሕቲ ኮቦርታኣ ተሸጎጠት ንፅባሕቱ ግድን ከዝተፍሕለሉ ኣለን ስለ ዝበለት ኣብ ክንዲ ናብ ትምሕርታት ዘድሕብ ሙሉእ ኣቓልብኣ ናብ ኣይኑ መጥምት ገበረት ከምታ መሓዝኣ ዝበለታ ክጥምታ ፊትንፊት ተጋጭቁ ከምዚ ናይ ምስምበዶ ክልቲኦም ብቐልጦፍ መኣዝኖም ቀይሩ እዚ ናይ ኣጋጣሚ ክኾነሉ ብምበል ደጊማ ኣፀቢቓ እንዳጥምትቶ ኮላ ክምሕር ፀኒሑም ናብኣ ገጹ ሕጁን ቁልሕ ምስ በለ ልባና ጢራ ክትውፅእ ክሳብ ትደሊ ብስም ባደ ድንበለት ንሱን ከምኡ ብቐልጦፍ ኣንፈቱ ጠወየ ብውህዱ 4-5 ግዜ ፊት ንፊት ተራኺቦም ኮኑዮም
أتم حازي حق هند خدا أنت حاسي ود ألو نا إنجليش ممحنا دقاكي مستمتن مس بلد رفت مسوة سام محاز أتقبل أبيلا إلا هندي أصو شكر شحن ميتين جيزي نستمتاكي قالا نحنا زين فالتو زبدل كي نقر ألو دي مس بلد أين أين عندك أمثت أتم حازي أنا داوري دون أنت يكبدلو دعبي خمس رخفكم أبزاك لست رحيم ساخن زرخو مس بلد أمون تاد آكن بينا مس بلد محزا آت محزي أنا سخ آك فرحان ما آتي كم زخلت جزي دونجي مت إيه مشالهم سأب سيبو دا أما بل سال سك سوكن دل هيكون مشالو دجا من دو كن رأينا عن دابلة يت متن كهلو مس بلد نو يكمو كو أي مثلا محزي بلي حالي تيزر إكزل أز مالت كا فتيكي دا هيكون مس بلد بسم بارك يترد أسلست جزي بسم أم أن دبلت أن دم أتمت كلام عرفت جزي أخيل زول دول سلست سم أم زربا كيو سخا نب كفلن أم رحم نمشي تحجون كدك سايك ألتن يحيش أنت بالك الزجرة نعم أنت إيه فتوة ما حازيت زردة لأن دبلت أعلى بدأت بزحون تمر عمرت يا قداز كون رجعت أبكت بس لازيك قالت كت الجلابات كت الجلابات أجا وجحتا دك أصل زو سدم قالت إفا كت برابر لازيك قالت دون جم أو أفدق كلاس أدعى كتس أتا نبت خرسن مخادة عند رجمت دبق بلت هم أنا جرون عمل تشين إنجليش مهر أربعة تم علتت أبك قدامي تكفل جزيلهم أنت أفكار إتدوك أتو ولاس كوكو حقا أن دابلت تمات أت يسو قندو خون ولاس داقات سنحي بلني يأتون أن دابلت دونجا كنساك تألبت مدونجا وسيخات اللو زلاب على الإلام إيدا حاف أبيلا كتكو حقا خطب القنم ما أتس أصل استخفت بزي لبنات إيران ندهري تملسات كامزازير أخي سنحي لكتات ينبال أبتنا يرأسا مهربيت سحفت قد سؤابلم سنبادن أغر موتن تحاويس و كم تاستو حالة تاقيرا كوف أبزبالة اللو بحشوكتا انتا كم زقات او نمو حاز أمس نقرتا بحاكي كتب الكيتر الدعا نتيس أتن حدقاتن أسيلوز نبر كفلي ربشتهم أتم حازا إوا كاسبالي دحان بكا أب إرافتي كنا الليلة سكت بالمرات سأد محازي ازي اسكل اللات ورانتا خيجير كلو اكن بي ولد خامتي بدما انصار شفت تاوي اي كان شلو قال لكم تازري زغبركي اتاوي امو خعب تدقاقامي محازي بلو تيفتي كلو دا حارك ازار كابك امزتمتا كتفال تدو بفلا ديفيزا كتقبر خلاخي ياخي تمحار تحايز كل مخان كتفلا تنبر نسخن نبسخن ما نقول اصر تشدش عمتي لو يقمتك نسخن بلو تيفتي كلو مسبلتام عدت محازي فتوات مخون اين الكي مسبلت عدت اصن حافتي فالتي عند خناتي اب كلي زمحر حاوي حانت والا افكير الكس زخون زنبرو بقلي زفلت بزعب عد تزاريبو زي تسقب ورا قلا كود مزدل ويز انقف شما يزي تصبو عركي نعي خوان من بشما كي تصبو اني يفرح نيرم عدن تاي تسقم كامز بلو مقباي حاو فقري تفلدها افكيرة فتوات تفلدها فتي قبل حدا جيزي تخخ عبيلنا نيومو ازخ امن الوات كمو خاكون الي مسبلتم محازي زي تبلي بلكم انا بلن تايد اسأل اخر الام تتحيزن ناب كفل ابلم كسانت حيزن اي فتنا وراءتكم شمن داس او اخي عدلي مسبلتنا انجلش ممحر أبكن متزلو قديفو نتعم أخلو كفتل تمحاري تمسو وكلاتهم بوشت أم كما يعزان أقر أن دابلو قد يبسلو أنا بروم كم تاستب حالتا تقابلاشم أن داس أو أتسن كلهم أدلا أن تود أتوكم في لو فتن أغن أب إيدا كترف أي تعزبتن إبي يوم جناسي ناتي فتن أي لنس بلد نابتن ناتي استأكبت راوستم دنيوز رمز نبرا ممحر عينو كابتي هزوز نبرت راس كاين لقلة كاين مالت نسبلم فتن اي امون قوزي فيلوتات ايس انحان مسبلتو
ናቤድ ኣኺሩ ኢሉ እንድ ሓሰብ ከሎ ሓደ ነገር ዝተዘክሩ እዩ ዝመስል። ናብቲ ናይ እንግሊሽ መፅሓፍ ኢዱ ሰዲዱ ንስፈተሸ ቀሳና 8-10 ዘምፅኣትሉ ፊሉኣ ምስቲ ኣዘበት ኣግርሞታ ሰማይ በፂሑ ናብ ኮፍ መበሊዒ ኣምርሐት በቀም ካብተመሓዝ ኣፈትኪ ደኣኸይኮን ዝበለት ለመዓልቲ ጀሚራ እንታይ ስለ ዝኾነ ብሓርያት ጠበይ ኣበይ በፂሕ ዝቀየር ኣብ ዝብል ብርቱዕ ምርምር ተፀምለት ብዙሕ ነገሩን ክተሰላስል ፈተነት እሞ ኣብ መወዳእታ ዝበፅሕቱ ነገር እንተሎም ከምቲ መሓዛኣ ዝበለታ ፈቲኑ ኣሎ ናብ ዝብል እዩ። ግና ከመይ ገይሩ መምህር ንተምሓረይ ካፍቂ ይርክል ዝብል ሕቶ ግና ከሮ ኣቢሉ ሒዝዋ ነበረ። ሓደ ግዜ ቀዳም ምድሪ ኣብ ገዛውታ ምስ መምህር ፊት ንፊት ተራኸቡ ሰላም ኢልዋስ ኢሉ ሓለፈሙ ንድሕሪት ጥው ምስ በለ ግና ንሳን ተጣያ ስለ ፅንሐት ዓይኒ ንዓይኒ ምስ ተጋጩ ናብ መንገዶም ጠመቱም እንተኾነ ንሱስ ኢሉ ክቕፅል ኣይመረፀን። ቅሳነት ንእስካ ሓንሳብ ምስ በሎም ለባ ከይተፈለጠ ሓንደበት ብርቱዕ ድምፂ ክተስምዕ ጀመረት። ሕርመት ልባል ዕሊ ንቡር ምሕራም ተተሓዙ ይኣገረውን ክስጉማይ ተርአን። ቅሳነት ንእባ እንታይ ደኣ ኮንኩም ምስ በሎም ብዝተቋረፀ ድምፂ ሓረ በለት። ይኹን እምበር እንተርፎ ከምዝኣሱ ዝሓዘ ወይ ኣብ ቁሪ ዝሓደረት ክተንፈጥፍጥ እምበር ወይ ከነቕ ዘረባ ከየብዝሐ ናብ ጥቓ ብምቕራብ ርኢ ከለኺ ቀሳነት ቀጻሊ ከም ዝጥምተኪ ወይ ንእሽተይ ሓለፋታት ከም ዝገብረልኪ መችም ኣስተፊል ክልለኺ ብኻልእ ከይትረድእ እዩ። ውራይ ትምሕርቲ ክግበሪ ንሓንቲ ምንኣስ ሓፍተይ ጓል ኣቦይ ኣዴ ስለ ተዘኻኽርኒ ቅምጥልኪ ንኣይ ክትመስሊ ብዝኾነም ብሩኽ መዓልቲ ኢልዋ ብድዋ በታ ተንፈጥፈጣ ዝነበረቶ ሰሚዕቶ ደኣይ ሰምዕቶን ዘረብኡ ፈንዩ ገዲፉዋ ክደም ሃፍተይ ድዩ ዝበለ እሞ ሃፍቱ ኮይነ ስለ ዝተረኣኽቦ ማለት ድዩ ኣይፈቶን ማለት ድዩ ዋላስ ይላገፅ እዩ ዘሎ እዩ ንኸፀኒሑ እንታይ ኮይነ ክሰንቢደ ወራ እንታይ ኮይነ ፈሪሐ ስለምንታይ ልበይ ልዕሊ ንቡር ተሓርም ኣሎ። ብደዋ ምስ ነፍሳ ክትዛረብ ፀኒሓ ረኽሙ ሽለ ኣብቲ መሬት ረፍ ኣድሕረ ምባል ኢዳ ኣብ ኣፍ ልባ ኣፀጊኣም ነብሳ ኣረጋጊኣ ዝተለኣኸቶ እንተስ ረሲኣቱ ደወላ ዘንጊኣ ገዲፋ ናብ ገዝኣ ተመልሰት። ሶኒ ቅድሚ ሰበ ኣብ ቤት ምሕር ተረኺባ ዓይና መሓዝኣ ናብ ምንዳይ ዘለኣኸት ኩኑን ኣብ ኣፍካንሸሎ ክለቦ ቂራ ዝፈልይቶም ብኢዳ ጎቲታ ናብ ፅሙድ ዝበለ ቦታ ወሲዳ ዘጋጠማ ሓንቲ እኳ ከየትረፈት ኣረይ ቁፅር ኣቢላ ምስ መግረቶም መሓዛይ ዘይኸውን ንሓፍተይ ስለ ተዘክርን ኢልካ ዘረባሎ ድዩ ንኣሻኻ ድለበል እዮ ወራ ፅንፅንሕስካ ክሳብ ክሽን ዝደሊ ሰንቢደ ፈርሒ ዝበልክኒ እንታይ ኮንኪ ኸዮም ኣረክንድኡ ሰንበርኪ ኣትጓል ሓቂዶ ሕርማት ልበይ ልዕሊ ንቡር ክትሓርም ፀንሐካ ክትብሉ ንፀንሕኪ እቲ ኸይደኽኒ ንመምሕርና ምስ በለት እዋእ ኣትመሓዘይ ኣነ ብኸም እሞ እሞ ከዓ ንመምሕርና እዋእ እንዳበለት ሓተፍጥፋ ብዝሐት እንታይ ዳ እሞ ትስንብድ ሕቶብከይ ሓትግ ብዝኾነ ኣነስ ንሓፍቱ ስለ ተዘክሪ ኣይመስለኒ እንዳእመችም ከውኑ ይኽእል እዩ ድሓን ብሓንሳ ኣለና ዶ ንኣይ ሕጂ ባንዴራ ንስቀጥ እንዳበለት ናብቲ እኩብ ተምሃሩ ይዛእታ ተበገሰት። ገዛ ምስ ከደቲ ዋላ እኳ ንፅባሕቲ ፈተና ናይ ቁፅር እንተነበራ ክተፅነ ፈፂሞ ኣይከኣለትን ፈቲኽዮ ዝበለተ ናይ መሓዝኣ ዘረበ ኣብ ሓንጎላ ከም ዝሰኸረ ሰብኣይ ናብዚ ናብትን ይጋጩ ነበረ ዘይኸውን ኣብ ኢሉ ኸ ፍቕሪ ንምዃኑ ፍቕሪ ፍትወት እንታይ እዩ እዚ ኣብ ፊልምታት ድራማታት ንሪኦ ፍቕሪ ናይ ኣክሕዘን እሞ ከዓ ንመምሕረይ እዚ ልበወለድ ዛንታ ጥራሕ ክኾን ኣለዉ ኣብ ሓቀኛ ሂወት ኣነስ ጓል 16 ዓመት ተመሓሪት ኣብ ኢስራታት ንዝርከብ መምሕረይ ክፈቱ ፅላለ ጥራሕ ክኸውን ኣለዎም ሃቀይ እንደይ ቅሱን ምሻይ ተጋግኹን ሃቀይ እንደይ ቅሱን እንዳበለት ምስ ገዛእ ነብሳ ኣብ ዘረባ ክላ ኣዋይ ተጋግኽን ቅሱን ውራይ ትምሕርቲ ክግበሪ ፈተና ኣለኒ ከፅኒ ኢል ክምሽ ክትርብሽኒ ፀንሕቲ ነቲ ገንፂልክዮ ዘለኸ ጥራስ ክኣንብብ ምስ በለታ ሰራሕተኛ ገዝኦም ድሮ
لب قصانت نت إراك توتس دلانا برات آتي أنت يكتر خبقوالي أسان بير كنكو من سبلتام ورايت محرتخ قبر دقا أنا السم إلك اللخو أبوخ كيسم أكمو ناقر كيتم سبن بال قادي فقط تأخدت جونا قد أميك أدام أغاس أدكل تدحر أتري أما أخر كتما مسمى محرا فيتني في التراقبون دوا بيل إيدو نسلام تسددو يخونن بر كم تنبور إيدا كفنوغن أي ترعين هزويو زيرب أوز قدسل سنبرم نسام بقيدا إيدا كتفم أي ترعيتفن نحرال كاوسدو زولت يتمثل انترفو بحفرات سمريت بعين تاكتون كلو مدلاي زخوانا منك أس أي قبرتن مونا بيجسكي خد خارج اللخي مس بلم صيلة نفاسك حرم مسوس أخي مس بلتم هربلي نفاسكي تحرميلوش أزقدي كم زحازة استرد إز مسل كم زناي سم بعد عينت اندا فنوا قدفا من قدو قبرم نساقنا كابتا دوز بلتا ايتنك اساستن اكواد كاب قدمي عينتا كساب السوبر عفانو تموم هجخا حافتو سلازخون كودي إيدي كرو أبو الحيزو زنبرب ورعانخ سلامنتي أكن إيدي زساب سقزبل كون نحاق والسم إتستسم عني أندئي إزي أس قل ألا تداتو المحازي إزي أس قل ألا تيزبل أندابلت ناتي حد زبالت أم نفاس بحاسب توحيدة نقودة سألت قدامي سمستر جيزي بجيزي اندا تتخاق تزازنم فتانا كبر بقاقين وزيتون كو وزدونا بيت محرتو ما بلوم ناي كلو تمحارو عينة محرتو وسيدا انتخونا انجلش فتانا قنا اب ايد عاوتوان كماتس انا يلوم اسم محرتا اندا تتصابيت كلا قنا رأس ما محرم ماتس يبحما مخنيات كماتس سلازيك عالم اكن دعون السوك ادلو مخون حابروم لبا نقلتو مشد بلد جزء بحنس أمس البلا منفاسة تربشة نحزن سم إت منفاس كي ترد أسلم شما رأسم حرك أو حدا من كل تجزي أو إكنسو عبيد كتب الله سلازي تسمعت على على أتصنت أن تقبلو من حرتك ونم حز أو أمس بلوم فتن أك أنت تقبلت أم أرم جيجك حلو كم تون قلوب تمحرك ترى جزء أي ترى أيتن ولكن لدي كم زب سعد كمان كي رأيت آمات إيس أي عزني لم نزز رأيت محازعة أتقصن انتا دعا كل دخل أمسيخ أن دابلت فتنا آمس آيات الله سلاسان كلتن كبر بأي بالنبرة قصن جيغا قلا كحلو عرقا قسك دخي والاس انتا أن دابلتا خلا قدي فاتا ويتسعد محازعة سلاسان شدشن كبر بأي أمتعني رم بسناس رأيت جيغا كحلو دحر من رقاس عندا قويت نام حاز عبلت مو سلاسان كتان سلازم سخدخي حاركي ازد عنورمال ابكالاي سيمستر تمحشو تحارك اكابسوسات سبقنات من ديزل لك ان دابلتا خلام محازاي معاري نافقزا يدو كتب سحني سبق اللوخن مسبلتا هاري لا نافقزا ابسحتا مو انت وين ان دابلت نافقز ابلت انتا من حاميون كتول بشعلو تقلوات مقبي كم تزدلك تمقبي ترعيتن صدر اب امت انتا شعلوم اتنا ارف تجيزي نسا خونو صدر اب بشعلو تتحمسوم نسا حاويدو خون كتبل صدر اب دحانديا انتا رخي وكولو تقرباربوم قلزاو تخونا تيلفوني تفلتونيا زخونا حبريتا سلازي ولا دويلا داب اينا عرقا قيسا دحاي كتقبر سلازيك عالات باك مكنيات أبقى أنت خمس كنا أنت زي برحلم تسني فنزن عرفت جزي أيت حلف حليفم نفسا تبلاشو نمجم مارك أي سيمستر نبيتن حرتي أمر هاد قدام أيز قبرتنا قر أنت لون ممحرنا إنجلش من دايز نبرم جنا حسب لباك سامر لايك ألان شام ألتيمتس أن محاز أب مركبة هجستك أنت نبرت ممحرة بزي مرأة جنا أي محرة محرة ناب جز أبلت عيد حدر حديرة عارفي داون دحرق أطريم ناب تمحرت أبلت هجسنا إنجليش ممحرم ناب كفلو الدبق بلم كابرو انت تحرمي مسأل أتسن قبل اللي ديسك ديبا اللي انت تفل أي مستسكفتن
ዘሊላ እንተ ትጥምጥሙን ህን ከይበለትን ንሱን ተቀዳዲሙ ዝገበሮ ነገር እንተሎ ዓይኑ ናብኣ መልኣኽ ነበረም ፍሽኽሽኽ ክትብል ተኣዚቡ ውሽጣ ፍሽኽታ ንነብሱ እኳ እንተለገሰሎም የግዳስ ገጻ ፈሪሶ ስለዝተኣዘበ ግን እንተ ኩና ዳ ክብል ዕለቱ ስንብድ በለም ደጋጊሙን ተምሓሮ ክሳብ ዘዝተባሕልሉ ንሳ ከይተረፈት ክሳብ ትስከፍ ጠመተም ይኹን እምበር ኣሻቡ ግና ገጻ ኮነ መላእ ሰብነታ ይደምቕ ነበረም ውሽጣ ኣብ ናይ ሓጎስ ባሕሪ የህንብስ ነበረም ስለ ዝርአቶ ብጣዕሚ የልዕል ኣቕን በቃ ተሓጒሶም ዕረፍቲ ሰዓት ምስ ኣኸለ ኩሉ ዕሪቁ ፅራቢላ ኣብ ግዜ ምቕባል ፈተና ኮነ ኣብ ግዜ ዕረፍቲ ነሽኡ ሓጎስ ከይተረፈ ማለት ምስ ርአየቶም ነገረቶም መሓዝኣ ኣብ ሓደ መደምለብታ ዝበፅሐቶ ነገር እንተብሎም ናይ ብሓቂ ከም ዘፍቀረቶ እዩ መሓዘይ ነብስኺ ከምዝሓመቐ ኣስተብሒለ ኣለኹ እንታይ ከምዝኾንኩ ግና እንድአ ዘንጊአ መስለኒ ኣይሓተትኩኸን ብሰንኩ ዝብል ግምት ግና ዋል ሓደ ኣይነበረንን ንዝኾነ ንመምሕርና ኣፍቂርክ የለኺ ፍሉይ ፍቕሪ ከዓ እምበር ሓቀይ ኣፍቂርካ ይትፈልጥኒኽ ናይ ፈለማ ብርትኡ ፍቕሪ ሒዙ ኩሎ ምስ በለተ ኣቲ መሓዛይ እንታይ ትብሉ ጓለይ እሞ ከመይ ኢሎም መምሕርን ተምሓረይ ፍቑራት ይኾኑ ስሒንኪ የበለኒ እምበር ምስ በለቶም ኣቲ መሓዛይ ፍቕሪ ብኣኺ መዓስ ዝተጀመረ ኮይኑ ንዳሓር ድማ ፈቲኺ መዓስ ኣምፅሒዎም ፍቕሪ ከም ድልየትካ ትቋፀሮ ነገር ኣይኮነን ስለዘይተሰከፊ ናይ መምሕር ተምሓራይን ዝበልኪ ድማ እንታይ ፀገም ኣሎ ኣስራይ ዳርጋ እንዳተወደት እዮም ኣሰርተ ሓደ ክፍልዩ ድሓር ከዓ ንስኺ ኣብ ኮሌጅ ምስኣትኺ ከም ድሌትኪ ክተስተማቕርዮ ትኽእል ኢኺ ክሳብ ሽዑ ግና ከም ተራ ሰብ ክትፀንሑ ትኽእል ይመስለኒ ምስ በለቶም ኣቲ መሓዘይ ኣነስ ኣፍቀርኩም ንበል ንሱኸ ምስ በለተ ቀሱን ሕጂ ዘረባ ምፅኺ እቲ ዝዓበይ ሕቶ ክኸውን ዘለዎ ንሱ እዩ ይናሲ ኣነስ እዚ ሓብተይ ዶ ገለመለ ዝበለኪ ኣይቐበሎኒ ርግፀኛ የፍቅረኪ ምስ በለታ እንድ ምች ኣብ ከቢደ መዋጥሪ ከይተረዳእን ኣትዩ ዘለኹ እንዳበለት ኣኣሚቓ ኣስተንፈሰት መምሕራ ስርሑ ረሲኡ ደጋጊሙ መጥማጡ ቀፀለም ኣብ ግዜ ዕረፍቲ ብጣዕሚ ናፊቋ ነበረም ከምቲ ንሳ ተሸቐለሉ ዝነበረቱን ኣመና ብዝ ኣብኣ ይሓስብ ነበርም ኣብታ ቀዳሚት መቓልቲ ድሕሪ ዕረፍቲ ዘይምፅኡን ክሓልፎ ዘይኽእል ነገር ስለዝገጥሞ ክጥሕሙ ኪኖ ኣብ ክፍሊ ምጥማት ኣብ ካፈ ኣትዮም ብሓባርሻይ እንዳሰተ ክእልሉ ተመኒም እንተኾነ ስነ ምግባር ናይቲ ቤት ትምሕርቲ ከጉድል ተሰከፈም ምስ ተምሓሪቱ እሞ ከዓ ገና 18 ዘይኣክለት ኮፍ ክብል ዘይኸውን እዩ ውሽጡ ግና ረኸባ ረኸባ እንዳበለ ረበሹም ሓንደበት ርኢ ከብላን ውሽጡ ገለ ነገር ካብ ስምዑ ነዊሕ ጊር እዩ እንተኾነ ምስ ውሽጡ ዓብ ቃልሲ የካየድ ነበርም ንኸይጥምታ ኮነ ናብኣ ገጹ ቆልሕ ከብል ደጋጊሙ ምስ ነብሱ ኣልኣት እዩ ይኹን እምበር ኣይተዓወተን ኮይኑ ድማ ኣብ ክላስ ሕልፊ ካልኦት ዝጥምታን ንእሽተ ከይተረድኡን ሓለፋታት ዝገብረሎም ከምታ ንሳ ከመይ ኢሎም መምሕርን ተምሓራይን ፍቑራት ይኹኑ ትብሎ ዘላ ንሱ እውን ከምኡ ዝብል ስምዒት ሂዝዎም ቀልጢፋ ልዕሊ ዕድመ ክትኮነሉን ካብቲ ቤት ትምሕርቲ ክትእለን የፅሊ ዝነበርም ክሳብ ሽዑ ግና ብዝተኸኣለ መጠን ስምዒቱ እንዳተቓፀረ ብምጥማ ጥራሕ ክሓልፎ ዝተገደድም ቀሳናት ብወገና ድሕር ካልኣይ ሰሚስተር ከምቲ ዝድላ ኣብ ትምሕርቲ ክተድመ ይከኣለትን ብዝኣወ ክተሓስብ ኣብጊሓ ትዕርቦም ከምቲ ኣነ ፈተይ ዘለኹ ይፈትኑ ዶኸውን ምስ መምሕሪ ካብ ሓደ ቀፅሪ ቤት ትምሕርቲ ከለና ስፍቑራት ክንከኑ ክእል ዶ ወረናይ ሰብከ ብኸመይ ክሕለፍ ከም ፍቑራት ኮይና ክንከይዲ ክኣል ዶ ይኸውን ዝብሉ ሕቶታት ክተሰላስል ካብ ትምሕርቲ ምሕማቕ ሓሊፋ ነፍሳን ተሓፅ ነበረት ስምዕኒ ቕሳነት በላ መምሕር ናይ እንግሊሽ ይርዳኣ ክንተሎ ትምሕርቲ ተሓንቀላኺ እንታይ ትፀገም ካብ 10 ፈተናስ 4 ክተምፂ እቲ ሕማቕ ናይዛ ክላስ ከማን ክንድኦ ኣምፀአን ካብ ምእለቲ ክፍሊ ንስኺ 4 ጥራሕ ዝረኸብኪ ከንደ ንቅድሚት ንድሕሪት ምስ በሎም ክትዛረብ ኣይተሰምዐትን ውሽጣ ብናይ ፍትት ፍርሓት ጥራሕ እዩ ዘርብሕ ዝነበረም ኣብቲ ሰዓት ፈተና ጉዳይ ኣይነበረን
ጉዳይ ኣፍቅሪ ጣሒሙ ዋላ ከ ኣብ ቀድሚኡ ደሞ በላይ ሕጊሶ እንተነበረ ሕርመት ልባግና ልዕልኣቐኒ ይሓርም ነበረ ብዝኾነ ቀሳናት ክተመሓሸ ይፈትኒ ፀገም እንተሎ ድማ ከመምሕር ክመጠን እንተ ምኽሪ ድዩ ካልእ ሓገዝ ክንገብረልክ ምስ በሎም ፀገም ኢላ ንስኻ ኢኻ መኣስ ካልእ ኮይኑ ኣፍቂራ ካለኹ ደሞ ክብሎ ኣብ ቀድሚ መሳርሕቱ እንዳበለት ንኩሎም መምሓራን በብሓደ ጠመተት ንሳቶም ግዳ ሰስርሖም ይገብሩ ነበሩ እሞበቃ ዝበሃል እንተዝብልክ ክዲ ነዚኣ ክብለኪልየ ፀዊዒክ እዩ ሓደ ራኺ ግና ውራይ ትምሕርቲ ክግበር ነጥበኹን ክተመሓሽፈትን ምስ በሎም ይህ ውሽጣ ውሽጣ ገይራ ፀርፀር እንዳበለት ናብ ክፍሊ ኣበለት ጓል በቃም ቀሲና ፈፂማ ክትምሃር ይከኣለትን ፍትወት ከም ሕሱም ኣውዲኡ ሓሰዮም ከይተረዳእ ኣብ ሕልም ዝበለ ፍቕሪ ወዲቐዮም የግዳስ ኣወዳድቐይ ኣያፀብቐለይ እንዳበለት ምስ ፍቕሪ ትቃለሶ ዘላ ከይ ኣኽላ ምስ ነፍሶን ትቃልስ ነበረት መምሕራ ኣብ ዝርአትሉ ቁፅሪ ተምሃሩ ይኹን መምሓራን ብዘየገድስ ነጢርክ ሕቆፍዮ ተጠምጠም እንዳበላ ውሽጥ ኣረበሸም ዋላ እኳ ገፁ ምስ ርአየትን ድምፁ ምስ ስምዐት ኣመናት ሕጎስ እንተኾነት ይኹን እምበር ቃንዛ ዘለዉ ሓጎሲ ኮይኑዎም ተሪኦ ግና ከትንክፎ ዘይትኽእል ተሰምዖ ግና ፅቡቅ ጌራ ክተእሎ ዘይትኽእል ኣብ ጥቓ ከሎ ክንሱ ግና ትናፍቆ ገለም ብወገኑን ብጣዕሚ ይጥምተ ነበረ ሕጂ ሕጂ ሞ ክምሕር ዘይኮነስ ንኣከር ኢሉ ዝመፅ እዩ ኣምሲሉሉም 1000 ግዜ ዝጥምታ ሓደ ኣፊቱ ነቲ ገፃ ሰሌዳ እንተዝቂሮም ኣሓሹ ወረና ሓንሳ ኣብ መንጎ ደጋጊሙ ሽሞ ይመቁ እዩ እዝን ወዲ ከምዝን ኣብ ዓይነ ተምሓሮ ስለ ዝኣቶ ምስ ርእሰ መምሕር ክዘራረብ ናብ ቤት ፅሕፈት ዝተፀውዕ እንታይ ትኸውን ከም ዘለ ሓደ ክትነግረኒ ክብል ድማ ሓተቶም ነናይ ክብል ዝመለሰ መምሕር ነናይ ከዓ ትብለን ኣለኻ ምስ ቅሳነት ትበሃል ተምሃሪት እንታይ ርክብ እዩ ዘለካ ወረኻ ካብዚ ቤት ትምሕርቲ ሓሊፉስ ኣብ ካልእ ክበፅሕ ኣፀቢቁለይ ኢልካ ዲኻ እዚ ትገብሮ ዘለኻ ከም ዝሕተካ ትፈልዶ ቁሩብካ ክብሪ ናዮ ማሕራን ዘይርዳእካ ተፀሪፍካስ ክተፅርፈና ወለድኻ እንታይ እዮም ክብሉ ደቂ ናይ ብላሽኑ ኣለዎም ተሰምዓኒ ዶልካ ምስ በሎ ይሰምዓካ ኣለኹ ኣነ ምዛጓል ዝኾነ ዓይነት ፍሉይ ርክብ ብልን ከም ኩሎም ኣማሕርታ ድማ ብሓደ ዓይኒ ዝርያ ምስ በሎም ህዋ እቲ 1000 ግዜ ኣብ ክፍሊ ትጥምታን ሓለፋታት ትገብረላ ዘለኻዳ እንታይ እዩ ወረ ደጋጊምካ ውን ሽማ ብፍሉይ ትፅውኦ ኣለኻ ናይ መጀመርታ ናይ መወዳእታ መጠንቀቕታ እዩ ቆልሕድካ ከማን ከይጥምታ ካብ ድሕሪ ሕጂ ሓደ ነገር ምስ ሰምዕ ኣነንስኻን ዘራኽበና ሕጊ ጥርሕም መምሕር ተባሂልካስ ኣረኣያ ክንድትኾን ብዝኾነ ክትከይድ ትኽእል ኢኻ ምስ በሎም ሰላሒ ልወፅ ኣብ ክንዲ ናብ ክፍሉ ዘብል ግና ናብ ገዝኡ ከብል መሪፁ ኣብ መንገዱን ምስ ነፍሱ ይዛረብ ነበረ ኣነስ እንታይ ገይረ መኣረ ክንዲዛረባ ብፍቕራ ተቓፂለ ክንሰይ ክብርታት ናይዚ ቤት ትምሕርቲ ክዕቅብ ክብል ክንዲ ተፀሚመ ዝክርኩስ እዚ ኩሉ ዛረባ ህወ ጉድ ምኳን ኣነ ከኣመና ኣክፊ ኣለኹም ምጥማፅሲ ኣብዝሒለይ በዓለይ ኣብ ዓይኒ ሰብዓት ግና እንታይ ሞ ክገብር እዩ መኣስ ፈትይ ኮይኑ በቃ ኣፍቂርያ ከምዚ ኢልካ ኣይክቡን ቤት ትምሕርቲ ቀይሩኒ ክብላ ኣለን እምበር ስምዒተይ ዝቋፀር ኣይመስለን ፍቕርስ ኣዳሓሉ ኣትዩ ክፃወተል እሞ ከዓ ምስ ተምሓሪተይ ከምዚ ከሎ ድ እንዳበለም ካይተረድኦ ገዝኡ በፅሐም ቀሳነት ብፍቕሩ ዝኣክል ኣይበልዕን ኣይሰትን ኢላ ሓይማ ሕክምና ኣትወት ድሕሪ ሰለስተ ለይቲ ሕክምና ምሕዳር ድማ ድሓንያ ሰለስተ ባሓለት ናብ ገዝኣበለት ይኹን እምበር ዕረፍቲ ክትወስድ ኣለዋ ሰለስተ ባሓለ ብሓፈሻ ክልተ ሰውነት ምሕርቲ ክትገል ኣይኮነትን ስድርኣ እንታይ ረኺባ ኢሎም ኣብ ጭንቀት እዮም ዘሎም ዘረባ እውን ገዲፋቶ እያ ኣይትበልዕ ኣይትሰቲ ኣይትዛረብ ኣይትስሓቅ ኣይትፃወት ፊልም ኮነ ድራማ ይትርኢ ገለ በቃ ስቕ ብስቕካ ትምሕትም እዩ መሓዝኣ ድሕሪ ፍዳስ ናብ ገዛ ቅሳነት ኣበለት ብጣዕሙን ደንገፀትላ እታ ሽኮይና መሓዝኣ መሓዝ ዓራት ኮይና ፈዚዛ ክትርያ ምውሓ ጣብያ ፀገማ እንታይ ምኾኑ ኣፀቢቃ ትፈልጥ እዮም ነቲ ኣደ ቅሳነት ሰርሐቶ መግቢ ክተኮልሳ ብማንካ ጌራ ኢዳ ናብ ኣፋ ሰደደት ይኹን እምበር ናይ ሸውሓት መንፈስ ኣርሒቆ ገይሹ ነበረ ኣተቕሱን ሓፍተይ በጃኽ እዚኣ ጥራሕ ኮልሲ
أنت دخل مسيل كذا دخل كالس يترف قرب حيل أنت خونك حاد خلت خلصي نسبة لتم دحن محازي لا بدخل منفس بلد قصون حفتي إذا خلون أخي أت قصون حفتي بفقري كمزي كمسخونك يرد عني أمو نجير كي يندو تقلقلي دحارك فقري بأخو ما أستجميرو أنت يزي تمحرم محرقلا نساتهم السبب دا يكون أمو كمزد أي حش نفعتي تمحارت أكند نقرميت ندحرت بسخونم كسون زلع على نجاريو دحارك كم زفكرك ألم بعلموز فلتو من الوقت نسون تمحريت يلو تساكي في خون تزرارو مو كبسقيل كي تقلي مفتحي رخبو مسبلتم وحزي بجح قدف نحم عيز اللخ مسبلتا هاريك أسون حافتي زي كم زي كوين كم سرع أخو حاري أي بسخونة بز أبات محرتي كي تسكفي كلو زي تسحفي تسحفل كلخو نستمالس كدما كلو زحلفكي تصبو جيرا كرادا أكي نحجو تشاو كامي سن كلو غزاكي تصبح كمازي عجو خخا كلو حاسب لبخي كسمر الكيوين بال أم أغورتاس إيماتا ناب غز أبلت نم حرابو غن حمام كسانات نسم أفاس إم كسانات كراكبي كألن إنتو زلمد أوس إنان كأتش أو إلوانيم نفكوف مبدأ أينو أفزل أخا قصري قدل نسا سلز قبل وشت بس مويس أنبرم تم حارو غن أو إلوم كواكن ديني بوشت أم غن يسح أنبرم أب أرى تخين بزح أسلا سلا بنافك أوتا تقوليم شحك زي كم دليتو فقري أيستم أرمبر أتسالي أب كفلي مر أي حد أو فوتي سنبرنو حيما إلكا الزرا بالو لبنا حيما نازلنا دعا أنتي كنولينا نات حمام سي حوي خون أتناتي حمام ك مانيو كحوي بجاك أم انتهي مقالتو يا نزي أزت أمت كلها مقالتي أب أرم زخف أنا قرنتلو زي خون سب كتفكر كل خيم مالين عارض من محران كلواس أنت وكني نقاتن جدي فان أنت محرتي زفكركو ورا حجر مول عال كلواس لم تين أنت محرتي بيت محرتك أيروني اليوم دما نقام تيلوني مخان حكومي قال أي سيمستر زي حجك تودع أوف أما أنت ما تبي عاتي زلخو نمخان نسخ تفتون دوت كون مخان بمن تح حسابات أبي مسرح خبتني كم زخ ما يحان دوت كتفكرن زي كون يلمس نفسك قلل كقلل مود أتوس داخيمو تأمس إيس ودك أسم محازا أسانات كابتن حرت تفديسم نجزاء أن دخلت كلا نممحرا سلزر أتو أتابزت سموا وصرخي ويوكالخو كأسانات بسانكو بفقر حيما كامزالا كنقرو دمو أن دابلت نقو جز عاد أسو قومت دار غار كبت يخون مبر كنا قرر ركتول ناق فرق أبزهات بقومت عندما فرحات فرحات بلم كاميلا نمحراز أكل محازاي أفكيرات كاخت بلم بازغ عنزا محازا أدمير أم أفكلتا تأرك أرات كتاد حر أمونغ أمزلو فاللي قفهم كأنمي كف أنا مصغر وي أنقول متقوي أركبيو أن دابل وشت أسلز دفاف أقدم بقويا دا أركبت تمو تدحتم شموس تتسأو أما مهر ندحرت كله مسبلم نما حازاك أسانا سلز رأي أنت أكتبلا نيلو كاللو غنا لبو حاف كوف بلد بيتن حرت قدات أتو كم زي بلد توي فلت كم زي أسانا تبك أقلو كينا تبلو سلز مسلو فرحات فرحات بلوم فقادو أن تخوينو كتزارارو كم تدل نغرا توم بز آون تبلا كابتي دوز بلا لو كايتن كأسا أسم نسن نايس كفتو تماويتا بز آباك أسانا تبل دمس عملو قد شؤوس ممحر مخانو زرس إز مسل كأسانا تكسم أن تخوينا منس بلا بمحر سم بادا إلان دي جلس ألم كأسون كآ تباحل أن دابلت بوشت عم السون محازي لقافة مسكافتت تمحرو تقميتون كحالفو سلزستو حالت دحان صباح اب اوفيسكم كمات ساقميم شؤوك نقروكمي ابزو تمحرو متمات يبزوحنا لهم جنا فوس اصانت حدن حدني بزوح ايت ساقفو مبال من قد داقبرت من اكبرو اتا اتم كتبل تسانحات بحافشو كلهم تمحروكم ايم انتا كتبل داليا الزاقل اندابلة مس نفسه على نفجز
جزو آتي جناك أسينو كأرف أيك علن حسب أسلا سلم لعلن تحتم بلا سعدك أس أخيلو نب عراتو ديبا دك أس انت بلك جنا دك أس يمسكر هلك زحزي زمسل بين كما أيلو فات إتو حديرو قرص خمان نايبل أم بتب تب نبيت محرتي يخون مبر لحر أطري بقال كسانس لازم حرا شو كراك فايكونن زي عملو كم زمات سعالو اندام حرا دحر أطر زلو جزي يك قامت نبرم جيزيون ما انت اوزي كونس ما انت رؤسوس لازا أخلا قوال دبخ بلات عبزة أم جزيون نبيت سحفتنا محرا عبالات سبقنا جارو زخون من محريت أنحن تخيلا نبقود داياك تقات مريت أم كأسانت بفقرية حيما عارات حسازلا زمحران زقطلا عندما حارس بترحيو نسو مخونو حابيرام زرباكي وسخت نسا سيلاوي سأد وشت أستا سمو حاقوس ما الدارق تيركوون بدا أمت حاقوس عبيت محر تكامزلو رسيو زالانات أرام نياقات أي مسار حتو ممحر كتمحر تساني حاقاتو مس بلد بزيل بو حاقيفو عم أقرتاس أمام قال ما محر مس مسقاتون كم انت رخيو ان دابلات تقامتم عبت ساعات نسو قداي نبرن قدايو تام حاريتو تفكرو نخانايو بحاقوس ان دا تسراسر جانا حداك فلاقيزي كم حروزو قبقو كلو كاي ترد ام تقان تينو دعوز ام كاسون بسان كي اكام زخينا مالديو كاسون افكيراتن زغرمي امو بيني ترحي كونكون زقلو نيرم جيجرم ادا قللا عبت الساعات عب قلم زلو حاقوس بينو زبحات ازمسل نابي خيرالو يردو ايلن اقرو قنا نابي كم زوستو يفل نبرم تخيلون عب افتاقك اسانت قزا وسيدو قترم شعيون بقار تبرابير اوا اتا ازدعا اندق اسانت كانشولون دي كمينا نبزينات با ان دولة خلوم ناي قزا سرحتنيا اندا اسانت بداقي آت سانيحم هرق بلتهم فيتن فيتت آمتو يكو حكو حيكو حكو تفلت إبلان أب أفكان شلو كابتا قترقنا نوشتك آتوز دالي سبيو أبزبل مادم دمتا أبسحي ويم قدم حجي رئاتو يتفلت نعم قالا كاب زمرو ميخون سلاز بلد خفتكا دي حاس إنكا نس بلد ما فتحنا يكان شلو اند آتوت نما نعي نعي دا أنمتا اند دابلا دم بربر أبزحم كما كما يوزو قد ان دولت امو نمتايخا أبزو تاقاتيكا سرعي دخا مسبلتو لبن عمبر تسرقنا ان دابل بوشتوم انا السرعي كسانا دحان ديا ممحركي محرات يوردلكي إلو كبال يعلوم كابك ارميات عليم زروا بزحتن كان شلو عاكفيتا نافسالون قيس امس أبلت كسانت عفسالون كوفيلا نشمو نبتاتو اللي آز نبرت تيوي تأفت نبرت آت أسانت ممحري بحالي دما محرات يوردالكي إلو كاب أفكان شلو تمالي سخيدو مسبلتم جنا ممحرت بالك المسم الدرو حمام الرسئة كم نمز أنياس تقرب دلدل آرقي دويلة نبرت سرحات نيوم انداغر رما إحداء مسبلتم كم يمسل نقر نبلت كمزا تج أبيتا تقور مزيز انهد كل مسحاب رتا كم لحاسي الرحات على رمى قوية بزي لبا ناب دقاقس عطوان شعفت واع اتحما من دعنا بي عبيلو سأنا ممحر إلكا مصبعي ازخلو حتى زاقوال ان دابلت داد حري اكوا انتس عبت بينك تركبام اي حيلي فقري وانش فوان دي قديم ابسلست عنفات زوصد من قدي بس حت بينو كيدو زخون بزدو باتي كتبل تساني حادا مقالتي ابتي اب قزاوتا زرخبت بوتا زوصد ماري تسعم ناب او ابلت بروحقون هقو رأيت اويلا ممحر بلت افات حتميك انيوم كلو ناي زربا شوحاتا رقت اليوم ابشو بزي حقنا قحبلة اصر تدرافوت زوحات اتيات مسل دمتا لدك أسقلو غزاوتي زبرابريم انتقونا هاقوز تمل أسلس خونم أسرا سيرو مالي سؤاشا وزلك أسليم ترحق ريا
ممهر درو حقو تقويو كبده وانبرم فشيختاناتون تدميرو قزاوتي حاقوس بحاقوس جانوا اوه قال قال بلا اسا تاقوم رافت ارم درقزو ايتولتنيا بوغويا نبقو قزا اندا بلد نسون بوغويا ناب آقزو دعا بلم بكا نيزلو آقويت قوية زروازي بلو زليلة كتمت امو كتبل ايدو زرقهو تقبلمون ناب افلبو اتساق ام مقورت اب افلبو اتساق ام كلتا ايدا ات اميرا اب حقو اكرو ابي لحازتم كي تزربت نب اتكم حسن فرشحتم كامجو او تالك ايس حاليفو سمنتو ازحالم نحاموش تدي ازخون نيزلو ابقيات خون يم فس إما كف حقفون كتوات فقارن يعني براتن كما عيلا مولو حيوات أنت تحلفو بحقو دليتو نسيم يقو نمبر سباتك حالفو يتمتوم سلزن برو كف حقفو فليامم نبقاتا بإيدو درزلا شو اقدا نوون استملستات مثل أنت إزا قبرزلخو نمنتي حقفي ورا نسوس نمنتي سقلو تحقفو نحفرات سكفتا سم اتسم ام ام اتقمات كلو سرحتنيا قز ام اب سينما عطا فيلم كترز ان حد كتمثل بطا اتنات قزاوتي كل تاقيرا اقالب ام صحابتهم ملي ساق اسانة تسكفت مود اثنى زي فيلم كرئي كابتن قزر حدا تسلا فيت اني يلا حلف حجي قزق ابوخ مسي ان دابلت هي زاتا تبقسات كاب كرميو كساب تسوار تتقويا تتقمتو نبرت اي تنكسا اصن اسرا مسانا قدام ان داخ مس مسم من قدو قبرم كسانت قزا اتاح يفكرن مالدي والاس انتي محازا حق امسلن ان دابلت اب تسالون دا يباكاي ترد ان دازلالت كولم ادي انا بان تتحيزم هروق بلوام دم تنت اوات ايبو ابتمدرون رأيو غالو مستسللت مسلون مستزقنيتو ادي اب فلاي نات غزة بأويات كدتا غبرتوم اب انا دي ادي علي مليك بلن غالو امنغو تأركير خلوك اسانت بسم بادرو ناب اون غزة تت اوياس لازن برت هاگو سال الاقن اسكيرو اسلت سنحم زليلا حقفة دحرمس ام ماما يدعى انتا كنكي زاوخ نيدحان مسبل تامس ندمق في الشخط ام عطا قصانت قولي دحان دخي انتا كنكي قلقي كابس افر اقراك سابس اقر اسا ان داقل عبتات كترعى دحرم صناح اتدم كاب اقراك مزوز اسلا زاستو حالات عطا قصن قولي انتا يرخيوك ان دابلت دقاقي ما مفتاش اتسالت عطا ماما والحدا يكون كن انتا كوني دي مسبلت او اتقصن اقرخي انتا يرخي بكو مسبلت ام شعيان بقارت رح اقراه كامزقويس زي ترد ام دحاني ماما كان لومي اب حيواتي تحاق بسيفلت ان ناقر قولو مستحاوسو مصدر ناي ناقرت انا كقبر لوم بوشت ام سؤولت ان داب صحو اتي كسالت قولي ام باركا دحان ديخي هاي مال كدو تجابيت كاي نباركن ستسالت مسيلوي كم اتوزلم باركا قال السبب تغير اسره زله دحني مامي هجي حمامي بلي قله كاب ارغ خواني تي ازنا اغريك ادحني مسبلته انت كدحنا دا اندبلت ني قدامي رد ايت مسار حمص زغبر غبرت لمم زغات اما تراغ اكت نغروم حتتوم ماما بابا كيتسمبدو كاب منغر وصاي قال امارات يبلين كم دفرتون كيت قصرو زغبر يلن بحيوات كنا برمست دلي زاربا اشوش كتبلوهم محممي مخنياتن فوسي زفلت قدوم آني كابكونا بزي مسنباج محرا ان كتردوني اقا ديما كلابوكم يفتو مسبلت عطي قصانت نقرناندو انتي خكتبل دليخي مسبل ابو ام زلوها دفرت اخا خيبا بابا ماما ممحري افكير اللخو مسبلت ازنا سريدا كتسام ازلسان حتى سرحتنيا قز ام دارقو حتى بلو اي فقر زقبر كاسون افي اركيوات اللو بلد بوشت ام احب انا دي انفازيسون ترفم قولم كتم حري لون ابيتم حرتي سلدوا فقر فقر كتساوت سلازي توحات اللوم
ننحرم سبعين سبيت تتقامتو أبو أحرق أنو سامي بسحة قاسون أنا تتقايرم بسفئيت على الدامسو أدي أغنى بمت أنو تحيش غواراز أنيتو زلاتو أبقمت بمئتو كنتز تقاس حرقتن نسب آيا كتتحرد أون فتنت نسو قدا تسار تسار أن دبلة نسن حرق أنو ندقويت أبو أبزي حمامو كيبس ورايت محرطة تقبر أدي أتم حسنتم كسانت كنا بزيب وقت نبر كمزي تقل فاتيا زمساتو نقر كمزي كنا دقاقي ما كترد أفتنت أبو أ أنت تسامي وبا وقن تساقم كمزي بلو أمود أتاقوالا قبت حما فاتيا كيفتوت تسامم أد كسانت أنا تمحشونا بكفل أبلت أبيت نحرت حقست نبرت ولاد أب كرمة تمحرو ممحرن تمحاريتون أي زرار ود أمبر زاري وزن أبرو في الشوك تحت قنا قرم استوحاريو أمسيلوام ممحرا أبزر أتلو كون الدمس أبسم أتلو كزيت حقوس وحقوس وصاني نبرون كسابتا غز أتلو حقوست يم غز أبز أتلو كزي قنا أب أو كوف كال إيوايم فالسيما بزحجي زلاتو أدمن درجة تمحر تمسخون أو دات قد قيد بحقو كون دلاي كونن بخميو خا دقاقي موراي تمحر تاحت قبر قب منقر أدزيو ألم نك أسانت كن أزيج إنك أتزربايوم حامان قلبان بما محرا سلستة سلبم زم أدي مقاد كتسام ويكونتن دحات ما نزاف كارت لبقو على الستيتم أد أشنت رح زبحل أبحالوم هانتو على الستيتي بمولو لبا أفقر انتو ودي أقصى بقالو جيزي زم حرا نمنت الشمون تزولة دزيخون جدا في الكايا كتسام أكا زلو تخلو أزي كمتن لألي تسببيم أدي أبجاها مليسا خيط حامنا إلا نسب أكتر دقو كم تسأرتيم جنا كسم أيك ألن بقومت عندما مؤزنا بربيتهم كتكت كل جميليهم كسانت قز أبو أمر أي انداز الأمت كابا كتزارب سئلة أب كفلا كتأمس أزيز ألم سب أي انتخونا بسان كمس سبيتو أب قوي إيتاز أميديهم كسانت قدام دري أسبيزة مسأدي أكتم السن إداغة أن داخلت قلم مسمى محرافيت في التراقبت سنبادن حاقو سنتحاو السوا كابتا أبقز آ زمات ألا سعات انترفو أبكفلي بينهم أبزخون أقات أمي تراقبون ندي أشك آ رخوي رخوي يمس أم لقي سولاز حالفة في الشخطة أركبني زولا سلاز مسلوك أكم قليلا أمخنا أكتر كبو كم زلوا أما دمدم تسلاز بس حد رأس حان دوات كم زحمت نقازات ملاس كم زليت حابيران حرعي ملسي مصر خبت أدي آه كسابك ترحق الله تسأبه قوية نام محرم بحاي لسلا زقويت سامب آه كتكوز قربي تريفوام أركيبا إيدو مسحازتو قلت سبلمو فشخ بلا ندي آه عشق آه كتركو كم زمسات نفسك تراغ اندافت تنت حبرتموم دحرم الرقون حاك إتفكرني خمش نسبلتو زربا كيف زهد مناتي أناس نتام حارتي نسبة لمس نايف الشخطة بكرات نفحات حاك نقرني تفكرني حمش نسبة لتون داقيمام هجس كحاب على يدلين أب ألم زافك راسب انتلو نسخيخيم لألا أقن مبر جانا زرب أوكي ود أقولو كي ترد أكام فرعم أقرتو ألبو نبرم بس كفتا دحر أن دابلم نقدم مكود أبلا بتا أمي زافك راكي بخمزل نيموخ أب حادا بيت محرتقنا كان فقرات كن كون زي حسابيم كاليسي ترف فقرنا بميستر كون اللوم زخونا ساف فقرات كم زخونا كفلت إبلو مسبلا أمو أنا دعنا سدري نمحري كم زفقركو نجيريمي أب جزان حاوي أب جلوم دي زلوخو مسبلتو بسم بعد تقبلا بلوم نأي كم زفقركن نجيكيو مسبلا شموكا أنت زيت غاسكو جنام أبيت محرتنا نمحري أفكير كم زلوخو فلتو مالوم كم توسخ محزي مالتيو كابز بزحالفة تمحرون تقرت على تثلوم سلازي انتي ناخ نقبر بجاكا جحيركا كان فقرات شنع مبال نسبة لتوم نسمو زي خونيو سرقات نبيت تمحرتنا كمان اي فكرين بزخونا زمات اي مساء زفالينا اكالي لنديو كن مانت نخلو سلام كبحال كالي سترف كساب كوليش تقاتيم نيوشتنا وشتنا جيرنا نحنا ترح بنفلتهم كنقو ازينا حرايدو نسبة لام هاراي انتخ إليدا كفتني
اب كفل دعا مولي اوني معارش كوري كابلا كامبر نس بلد اندا ساعت كيدقنا اندا بلم ها ايفو اب جنبارس امو يقداس لستسكفم ليامانس اقام اقوحبهم سونمدري ابو انا بيتم حرتا دبخ بلمو ابيت صحفات رأسنا محرقاتو اب بلم فيتني فيت مستراخبون دقنا كتمحرولنا دينا نستدركم والاس كتابلاشونا كبول دما كافت اتقلو جمرا الرسام هرسو اي انتي بلالو سلازي ترجو ارقا الو انتي كبول كمزدالي كهبروم بهدا اتزاربم ابو اقنا هاوي كولي سو تخادينو سلازمات بقالي لو كزحلي ترعين احرم اقرقار قنا زرب او كسم انتخينو كحد خمزلو زستو حالي زمسل ابتكوف بل استوحللو كوف مبالي كوف إلو كيرر على فتنا بز اوا قالو زقات امو نقر جمع اريق وصرا بيل نقرم رأسا مهرك وحات اللو سلزيك على حق النطو الرغا بيتسو سقمتي كم زوسد بمحبار افانو موم نما مهر بيتس احفاتو اتس او امو زب حال زلو حق دي فيل حاتة تم والحادة كحاب سلزي للي حق ايو يا قداس أبا زرت قلا عيبت صحنان قبل ملا سلوم نزم أرأسام حر حر كالك قاس ريك ألن موتي زر برتات حك مالتشو أناكو كابا أفكا أتس أبي أخر راقص إليهم بر بزخونا بيتم حرتك أيرني تونير كامش بحسوس كتير لك ورا أنتي مقير نسرحك ويدما نتا أفكيرا زلخو تولا زلحا قوال مرز نسمو يسنحنا قرب مس تحت ادما قال فقري هيزن كتب مبركه يرد اكلودي حقي وساب اي كان صرصر نفلت اثم بر مقسن خمسات ندقم نبيت محرتي يسدلو اب قال كتبه صحنا مزا قال زلك نغير اقارص ايكون مستول غنا عينو كبير كون كبل مسنا يفرحو افانوم بدحريو اب كفليك اسينو كمهريك الان اما نغوز نيبل كب ارستو صاي زرب قلم صبق سلازي تسمعون مسار حتو تسألين لو بمبال مودعاتون نابقز او أبلا كاسانة قز أمس قدت قبل حرحجي فقر دوما محريك كتب لكي سمعاكم ورأيت محرطخ قبري كامز مزيتا قبري اتتفاتيو يسب نقول يشقر لك أسريم فاتيو انت خنكي كسبت محرس خطوج بعالة تصبيك بلن عون دحل دحلا بلم كسانت بسم اتونا قراب كل تتعرق ارات اندف قراتو اخترها قوزي حسابيو انت قريباتو دما كأسر سكفت حدرا ابو ان تسقوتك امو كم زيب لا تفلت من محر افقز او كسانت او قرات اخوينم او حلم زويل حاسب ابو اقنم تات ميلو نبرو بزيك العالم كبلب تفاقيرم فقرم ترى فقرزيك ونكي ترد امس دموم توحيدم قلت ام كرأي كلو زار ايوا فشخطا نتس ابرع لباي فقرامي عزي نتسحن ست ام فقر خامبر موندار اخواس قبل يخ الان دي من نسو بزي نسان بتمسسان لكم وطول نبرات قلت ام انتا كامز قبرو چنق بلوموم بحاسب توحيت ام هقلابت او كقلابت او والحادة فرا كاي فريو كاي تدرارو كابدن بتقميو كم اي نمود عطو حادرمو دحر قطري نتس ابحيتوم اب افكان شلو بيتم حرتم بب انفتم فيتني في التراخبم زليل كي تتأمتم يمتس استحقوسة تحقوس مكان عالبوم بوغنون او افكاس اما متسوم اب افما اتسو بيتم حرتم كم زلو اشابو رس امو نبروم وشت ام كالي حاسب اغارم جن هنك اساسي ترعين بروم يخمس مسو نبرو بقابلوم دمام اب تأزبتي تمحاروي اوتو نبروم كاسون أتن أن إلى محاز أبد حرت مس أجوتي تا أنت زي توستاني رم كم حاولت كتعمتو أب أدولم مو النيرم كسم أنت تقبل لخ ورا أنت هم تر إن هذا لهم أجلس أكلهم أن دابلت نوشت إيه هي زات أتوت دحرف الداس ممحرة أتصم وبيلو تمحارو مسأررون بيتا يفانو نبرم أبو أنا بيت محرتك بزمس كان أقرارو على سأنتك بلس أنحو زقات أمود أتو سأري أتصرع بيلو مسنا قرام
ሞት ተሓዝና ንጥፋ ወላ ሓደ ሰብ ናብ ዘይረኽበና በቃ በይና ፍቕርና ቀሲና ናብ ነስተማቐረሉ ቦታ ሂዝካ ንጥፋ ጥራይ ምሳኻ ይኹን እምበር ናብ ድሌት ከውፅለኒ ወላ ሓደ ሰብ ክፍታ የብለይን ኣቦ እውን ምሳኻ ምዝርእኒ ክኣስረከ ምዃኑ ናጊርኒ ከጭንቕ ሓዲሮም። ስለዚ በጃኻ ንጥፋእ በቃ ካብዚ ከባቢ ንስወር ምስ በለቱም ንጥፋእ ፈታሕ ኣይኸውን እዩ። ፍቕርና ቀፂሉን ሓዳርና ዝተባርኸም እንትኾን ፍቓድን ምርቓ ወለድና ግድን ኣገዳሲ እዩ። ድሓር ከዓ ትሕተ ዕድመ ቆልዕ ሒዘ ክጠፍእ ሕልናይ ኣየፍቅረልኒ ምስ ብሎም እሞ ኣይተፍቅረኒ ኢኻ ማለት እዩ ምስ በለቱ ምፍቃር ደኣ መግለፂ ካልኣት ከመን ኣይርከቡን እዩ። ይሓም መልኪ ይፅለልኪ ከመን ክርኢ ከለኹ ዝሕገሱ በዓል ዝፈልጥኩም ምሳይ ከለኺ ዝናፍቐኪ ስለዚ በዚ ኣይትጠራፅር እዩ። ምናልባት ንስኺ ብዕድመ ፅቡቅ ጌርኪ ስለ ዘይበሰልኪ ኩሉ ነገር ቀሊል ንኣኽ ክኸውን ይኽእል እዩ። ስለዚ ኣነ ብዕድመ ከባኺ ከምዝኣብ መጠንን ከባኺ ዝሓይሽ ፍልጠት ናይ ዝዓለም ስለ ዘለኒ ኣነ ዝብለክ ጥራሕ ስምዕኒ ሓራይ ዶ ምስ በላም ሓራይ በለቱ ምስናይ ፍቕሪ ሓዘል ደሙቕ ኣጣመትኦም ሓንደበት ግና እውይ በበይ እንዲ ደኣ ናባና ዝመፅእ ዘሎ ኣታ እዚ ዕድልና ክንደይ ክፍኣሕ እንዳበለት ክትሓድም ዝደለትያ ትመስል። የማን ፀጋም ኣቕዋሕ ብሐት የገዳስ ወይ ንቅድሚት ወይ ድማ ንድሕሪ ዝወስድ ትኽዝበለ መንገዲ እምበር ናብ የማን ፀጋም ዘጥብ ኣንጎል ኣይነበረን። ተረጋጊዕ ቅሱን ኣጆኺ ተፋቂርና እምበር ዘፈፅም ናይ ገበነ የለን። ስለዚ ሕደበሊ እንዳበለ ኩሉም ንስኺ ሰላሕልኪ ገዛኺ ሓሊፍ ክፅንሕኒ ብምባል ንጓሉ ምስ ኣፋጠጠላም ኢድ መምሕራ ኣይፍኑ ኢላ ነቒፃ ተረፈት። ኣትጓል ሕለፍኪ ዝብለክ ዘለኹ ምስ በላ ደጊሙ መምሕራ ብሓይሊ ካብ ኢሉ ከም ትፈላለ ገይሩ ኣብ እዝና ፀጊ ኢሉ ኪድዳሓን ቅሱን ሽኩር ኣቦኺ ስም እየ ምስ በላ ብጉቡልባ ፀርፀር እንዳበለት ዓሰርተ ግዜ ተተጠባያ እንዳጠመተት ብውሽጣ እንዳተቓፀለት ምስናይ ነብቓተ ናብ ገዝኣ በለት። ኣታ ቁርብ ኣይተሓፍረ እንዳ መምሕር ማለት እንታይ ማለት ድዩ? ነተምሃሮ ኮስኪ ሰዓቢ ናብ ቁም ነገር ዘበፅሕ ዶ ኣይኮነን። ንሕና ንደቅና ናባኹ ንሰዶም ነዚ ኣሚነ ኢና ተገሊብትካ ግን ንስኻ ነዛ ትሕተ ዕድመ ጓለይ ተብላሽዎ ኣለኻ። ከምዝሕተካ ንምዃኑ ትፈልዶ? ኣብ እንዳ ፖሊስ ከይደ ጠልጠል ከብለካ ከምዝኽእል ተፈልዶ? ቁርብ ሕልናኻኸ ኣይወቕሳካን ሃፍ ተቢልካን ድዩ ምስ በለ ምስና ሕርቃኑ ፍቕሪ ነብሩ ድዩ ድሓር ከዓ ክሳብ ትምህርታት ውድእን ኣብ ዝበፅሕ ትበፅሕ ክትሓገዛ እንተዘይኮኑ ዋላ ሓደ ኳ ኣይንገብር ኢና ምስ በለ ዘረባ ተረኺቡለይ ኣፀብቕለልካ ዲኻ ኣታ ቁሩብ ብዝኾነ መፀዋዕተ ፖሊስ ሂዘልካ ፅባሕ ኣብ ቤት ትምህርትኻ ክመፅ ይበል ገዲፎ ፀርፀር እንዳበለ ናብ ጓሉ ገፁ ደኣ በለ ከምታ ዝበለ ምፅውዓታ ፖሊስ ዝሉ መፅ ኣማራፂ ስለ ዘይነበሮ ናብ መደበር ፖሊስ ከይድ ናብ ኣፍካንሽሎ ቤት ትምህርቲ ገፁ ምስ ኣበልም ኣቦኣ ኣብቲ ቤት ትምህርቲ ከምዝመፀ ብመሓዝኣ ዝፈለጠት ቀሳናት ብጉያ ኣርከበትሙ ምስ ኣቦኣ ተራኺቡ ከም ዝኮነ ሓተተቶም ኩሉ ዘጋጠመ ምስ ሓበራ ምሳኻ ከይደዋል ሓደ ከምዘይገበርካኒ ክምስክሬላ ኣቑላ ፅበበትሉም ምእንቲ ርእሱን ኣብ ዓይነት ሰባት ዝኣተወ ዝገደደ ፀገም ከይተምፃኣሉ ሓርሓረ ብላ ብቐልጡፍ ካብቲ ካንሸሎ ክወፅ እንዳፈተነም ኣብ መደበር ፖሊስ ክፅበዮም ዝፀንሐ ኣቦኣ ንጓሉ ምስዓይ ብሕርቃን ክሳብ ኣብ እንዳ ፖሊስ ከም ዘሎ ዘርእስ ጨደረም። ፖሊስ ግና ብኣወታ ዘፍታሕ ነገር ከምዘየለ ብምንጋር ክሓድ ምስናይ ትእዛዙ መልእክቲ ኣመሓለፍም ኣቦኣ ልዕል ዓቐን እዩ ሓሪቁም እዚ በል ንጓል ዘበላሽዋ ዘሎ ክሓፍራኻ ሒዙሎ ይመፅ እዩ ብዓይንኻ ምሽትር ኣለኻ እዚ ፅቡቅ ጭብጥ እዩ እንዳበለ መሊሱ ደኣ ኣብኣበለም ክዛረብ ደሎ መምሕር ብርግፅ ኣነን ቀሳለትን ተፋቂርኒና ንፍቐር ደኣ እምበር ከም ሰብ ክመን ኮፍ ኢና ኣእልና ይንፈልጥን ፍቕሪ ድማ ፈቲኻ ተምፅኦ ነገር ኣይኮነን ሓንደበት ከጋጥም ዝኽእል ነገር ከም ዝኾነ ንኣኹምን ኣይጠፍኣኩምን እዩ ንቀሳለ ዝኾነ ዝበደልኳ ወይ ኣብ ልዕሊኣ ዝፈፅምኮ በደል እንተሉ ድማ ብዘይ ስክፍታ ክትዛረብ ትኽእል እያ እወ ከምዚ በዲሉን ምስ ትብል ድማ ግቡእ መብፃዕቲ ክወስድሉ እየ ካብኡ ብዝተረፈ ምፍቃር ይገበር እንተኮይኑ እሰር ንክብል ኢዱ ዘርግሕም
سمع نقصانات قبل الخ سخونة حاسة بدل مفرح وي بحال سخونة زيت ليلي ونقر كتقبر عقدي دكري قبل البوليس مستوى كسا والحدا كم زي قبرن كمسكري مسئم قوتيتو ناقو زو سدن سبون يلن بقاليم بتعامي زفكرو لألي سب قلت سوز خلص لازي بفتا يمس سوز قرب زلخوم كمان تمحرتخي ود إن قدم أندولي زاد تباب عميزم أدنيم أنا قنا بزي بقوك نبس لازيك البك نابت أخ أربي دالي كابزين نوز بلي بلين نقصار نتخوي دما أنتخي لكم نخلطينا بحاد أسر نمو حاد آفيتوك أسينا فقرنا كنستوى أرمس بلد بوليسمو أنتي كبلي سمع الخامش نزاقوالك قبل اللي زبدلو ناقر يلن تبلالهم من البات مسا سلاتة فكرو كمو تبل تحلو زخونا كتبدل قلا زرعيوة مس حقر انتلو دما كتا قرب تخيل خامس بلوم قولي مستقن عسلا زي لا عمي سوا انتخونا بمنتاي نفلت يعني كون اشتاز اللا مس بلا ولا حدا زقرب نسبيلن بدليتكم جيركم كتراقص وتخيلكم كتبل ابو مخانو زر أسئلة تمثل باسم إيت أو أو أن دابل التزاربت أتقوال سأسقب الليلو كغان حفظتنا كل نقر بخوليس مستعزبة والحدة زبادلو نقر كابتمو كرؤون تباقي سوسل زرع قدس أم خير فقرالو الممحر يكون مبر كسابك الاسي ترف لقال أدما تخون أبطاء خيك أرب كم حبار قن أديو ألان بزخونا نقوال كائخان قدم كتقوات أرسل لكم والحدا نزي قبر السبقن سقنا كان أسر عينكلنا من البات بدلو أن تزقون حقها مسبلة أمو مستحت أدمى عند أخذ أموك أما محر تبحلو سقلكم كتر إيوة مسبلة أبو أم سقايب اللينا أبطأك يقرب تاني قيولهم أبزي ساعات قن أبل اللي عاز ورد زقون محاسي تكون كال أسلا زي الله كان أسر عينكلنا قلقون والحدا كان زي قبر بألا بدليتا تقربو كمزلا كتنقرنا تسنح كل أفنوم سب أي بحرك أن تقاتلو نبقز ود أبلم جزاء مسبت صحتون وين هزي جزاء وين ما محرك تمرسق في الأفلام يبيل بوز زرميرو كداون تأبشان تقراري فوق أريب لنا برم أدي أقرف بجاكا نزار إنا زي تسأقمنا قولنا كنس أنك تبل زك على كتلموني أسنحا كسم أغنيك ألن كأسانات أبو أكب كسان لألي الزارب كمزي اللي سحطتهم تحان بابام كابز غزاك وتسألكي أفكيران بارم أسكي بنفس إما إرما قلت تبلو دما دحري عمتن قلن أسر تشمون تخمل إي لما حريتن من محر كفا أرو دما بأي استجمرا يكونن أنت أحري أكا أيت حازل لي كم دفراتون أيت أتصرم اللي بيز فاتو كبابي حك إي نشانتا نا عندها عدل خير كوز الكيم عبزي حمام كفت بتصح قداه نفس حلو حرايدو بمبال مسس الى كعب تمام از عبيت لا غزا ندحريت كو قل سكايبل توتس كسابت قول الى كتحزاك انت فترت عدي اسر حزم قالو معركه ندزي امسلتون زرب ادرو كبد بلئون نبات يتحان ونبرم بتقامي زفتوا قوليهم نتي أبي كان شلو خفيتا مسناي نبقاتا ندقو تسقطمو يما تسقاق وحب حد قنا نبي أخد كيد نيمان نسقاق شوخ نبي إقرا نبزمر حوالاس نبتي زفكرتو ممحرام السنتي يمانت أقام أقوى حبيحات حاسب قلت إلا نكان شرلو قيد أطأمة تتمو شان تقا أنداغو تتتس نقر ميت كتسوكم جمارات حادا كلتا سوكم تمسكادات ندحرت قلت إلا قيد أطأمة نقر ميقابلات نبقات حالا نقم سلاس أرام فرشحتو يقداس إيدا كتحو أي مرات أتن نزافك أركيس بكال أخوان تخوان زبلتها تمثل كت من لا سيمر تسقطن من قدر أقل سألت أدي أرنسب أيا أنت يا خاطر إنا زلخا بجح قدف أنت ولدكم دحان ممحرق خوني زيرا زيرا أبتعاتو سلا زبلا كت من لا سيئن دابلم ولوكا بوشت أسقعت انت حدرا سكبلا زوال سنم
كسنت جاف اندابلت كتس المت كابي ناب اندا محازا جز عبلت ما اسو كحكو حتموم اقات امي محاز اسلز خفتتون بسم بعدم داري اترفت نقصان تفتس اي مايتس ابيتان دقاقيموم نشانت ان وانا شانت ارعتموم اتقصن حفتي انتا دقاكت بلش ازرب عملقات كأسانت كتزارب زيكونات سامي ام ابحفو محاز شانت افنات حقفة كتنب امبر ترى نبقات سينبرن وشت اي برتو نبقات شوم استدنا قرات محاز كأسي لانتا كم زقات ما كتنا قرات ديقا اكي محاتتات تبقى زاب بسنك فقري تسوي قمس بلت وي حافتك تبل عبر اسي سنباد ام سنباد وسخت كسوني ابو هيمش دحن بقى زي نجيز إز خون لو مي مساي حرير كيت صح جزا خدي ان دابلت شانت اقو تيتا ماري حتى نوشت جزا اتوات اما دك اسخفلي محاز اقوينانون الان الان كونام ابت ان دا بوليز اقات اما اري قصر ابيا نقرات تاون محاز اقان اسانت هزواز اللو فقريم كاي قرم اي ترفن فقري لموس ان دابلت بستخلامت ان تزناق ات سعرات مو امود اتا دما تتحايزن دك اسم نلس بحتو اسانت ابكبف ليفت ايماك اسينا كتم حريت رأيتن ولابكا زفكرتو من حريقا كلو ناقر كترس انتفت تانيتي خونن بر درو نافقوت ولدا كاس اجمير سلاز نبرم انتاي كام تقا بر حربت الوافزة نبرت دي حرف الداس ونكرخ بكا دليل خزبل تصحف صحيفة والحادة سبكا يستبحل لان من محرارك كبت دي حرف الداس ابتي زبالتو تمس كدم كر مزاربا مزاربا نقو مصر عايت جاج كتب ليا جميرم مستفيزي أسلز نبرتون أمنا تسكيفوم يمان تسأقام أقبح بحمو أتقصون بجخي أنت أخي كوينك سقبالي سباتي رؤنا لو كبل بأوتن بسكفتان تزاربم بستخ علامت أن نفسك تراغ اندافتنات بسنكخم كابقى زي تسوقيو لهم اندام حزي حريرة نغزي كون اندام حزي خيد هجون ايدلنيم نسخه تمال ان اندابلت كلو زب علي فل زبلت تمثل اب حفو تشغوت ات بسم انا غير بتام سنبدم نقلتو انتي كمس كبرون حربت بلوم غزا بلا ولاكو اسكابول يكون بر غز اوك مال ازي حسبن زي خوني انا د ام سدران دي زقمت زلهو كبل هزك قاتو اتصلو ابلا كما كن اندفتنم دحان اسمان كم تقمت اصبي اي فلتي تري حري بلني انا ازخلو نفقرنا كل مسوات اندا خفلكم كبزفتو سدري مسناي نافقتي تفلي خلخو بجا خاسم اني مس بلتم قسمت انا نحورو مساي كتنبري بحاجين تمسيم كناي كوني ابو اندا بوليس وسيدن كم زلبر ايت زنج هجخ ازغددنا بصقم كناتو عمتات كأسرت للدخي مسبل اوي نيبلو انتي ما أسرت يزي امو انا خواخا تفليك نبر ايدلن ايك اللي خام سدراي ما ترقم اللخا امو بقا تتحيزنا ندفع ابسب زي ركبنا كم دليتنا فقرنا ناس تمقرن نبس بلد ازمو زي كون يقصون نخلو بزحق قس من قدي كوس دا كيز للي بلا بناي حالو يتسون دنغا سعين اندات امتهم عدي أبج إنك أتكتكو سكول بتاريفو بم هتسيمون كأسين أي حدرتن ولوكو عندم حازي عبيل اللخو عيد شغالي لا أماس إي دولات الانتنبرات نسب عام هيو عالك حدرة نسب بحيتو هيزوا كمس عطريات محاسيناتم بوداي قوالو زيك عالو سب عيون تحابيهم دحان كمز حدرات أب أف بيت محرتكوينو عرقاقي سيم ساعت شدش تخاوي عيني عيني ما أصو عند أمتت ولا سبع حرق بلم يقدس مسكولو زي كنو بينم كأسانت قولي كده أكتب لها
قدمز اگرز حتتد بوالكي دحنالا آيت الشعالي جزيت رح نحبب على سلحلا كتمزع ان دابل خلوم سرحتنيا جزئوم بقاوتا قسانت مزع كتبلج قدرت سب عبوشت ام بحاقوس تسراسر جزئو غنا كمست عسريم إلان دي نيلا بامات مرج اوسيدا جزئة مليسالا دابل خلوم دي أدرونات إيرا أبكر مغالا دويلة ملا أصابنات أنداد حسة تفتشة نبارات دحان كامس خونات مس أرى غاز أت حقيفة أنداس أمت بخياتا فنوتم عدن غالان تتحيزن جاج بلام أتنس قبلا أنتبالس أي منكسام أو أكواد أبنس أروم زرحتن ياغز أم تحوستن تبك نبارات نقصانات بتا أميات فتوم لك خمزة عدياتك أني أطلز نبارت نسان تشع إلى تكالي حدير أو إلم يأكل حجي مجيم بحاسابي تسوام إخي كامستما لسكر قس إني أكبل سعينا بقودي أبلم ممحري بستقالو مت أنا آمينو سماي مدرني لاغبز فليم أخل أبتحتفت أري كامزي لا ناقير بخندي حيلي كامتملز غبرم بابا ماما داستي بالكم مزفت وسب تفللنا دحر داقيم ايفلت او ايفلت اني سلازي قصانو مس افك اري ام محر ستسامة معتلو قدي اوشت اقيرم زاربا كيوسخ التقيلة نامد اكاسي كفل امرحات ابو اعشا وحاقوس نحاقوس قنا مولو حاقوس قنا يقابرا لدوخون أسانت نسمى محرا باستخالو مات أن سابكا يراقبوم عندات تنقا قفقري بحبو مستم أرتحازوم يترفدو غزا مساعتو المحازا كي ترفت بزي استسلو قللو منقا دي بعازيو لقول تنقا قيوم تراقبوم زقللو زنبروم سدر آقالوم كما محرا زرحا أسلز مسلوم كأسانت فاتير اللوم سلاواي نبروم يمرخو نبروم كأسانت كابكال اوان حقوستن بقمت انكا منفعات ابتمحرتا نحر واسيقيم سمعن اندو قزسون محازاي مزي ممحرنا زخون الركب يبل كمال الجيو بقيقا بز عبقو كتزار بي سمعي كيف اللتن مش نقو كترخبي تحن تايخن يركي ازخلو بسنكو كمزا حبقزا واسيقي زينا بركس ازخلو سمعي تبحان سرنا بي اتو مسبلة تفادي سم كبك أسر كان شولو مسويتس ألام حازاي أنتاي كقبر إلكن إنخيم ما أنت صدرك بالكلو قد في اللوخم عمنا كامزاف كرومة شم كباخ زبوخ ولايكونان هنا هسب انتبالكو قنا أب هاي سكول زمحر زلوخو كندينا قرزيس بين السابيم نبقالي تحاسين ولديك القوحي عيدا لخون سلازي لب مسكبركو كركبلي بالج اكينا نبت محرتي كاد حبز مرص بلتم نايوشت اوشت اغيرم عندي مستز نبركي كنا تاسي تخلي امسلني رغنام نقولو تصبركي ابت محرتي زياده نفخي تصل محلاخي كانه حلفني بلتم عرب سلاز هنا سوني الرخبنا تبع حيلن تفلاليام زخونا تم حراي قدام السنبتن زفتن مقالتتكو انتخنم اي كم نيك اسانتن جنم نسمم حرابي مستر كراخبو كابس جمرو نزم مقالتت اللي خالي سابي عازيا كتفتون زجمرت ابسامون حدا جيزي قدام ويش سنبت زفت ام سبكر ام ابزيخ اللي بوتا كاب كتما وزي ام زراخبو لجيزيم تراخبوهم دما دزبل نايفقر جيزي حليفهم يفلاليهم هذا بنا فقر جيزيك بحال كله جنام بحبر مدك اسمه لتكونن انت دعا يسحا اويتس اوتو بحافشا توحيدو مقارت عالم اسنام ايروم بحزا بلا جيزي احليفهم زفلا ليهم كم رديتهم بحبر محلومن اني ايرت تحيزهم ويقافن احفظا وحيوم مقلالهم لأنه كله ناقر يونعاتهم دحاركا لما حارثين تحت ادمان مخوانا سلاز فلت هنقولون أبكال
ክደፍኦ ዕድል ኣሒቦን እዩ ዘምፅኦም ገይሮም ጥራሕዮም ምስም ናይ ናፍቆቶም ዘፈላለዩም ቀሳነት ካብ ገዝኣ ክትወፅእ ከላ ንላይብረሪ ኢልያ ትወፅእ መኪና ተኻርዮም ድማ ካብ ከተማ ወፂኦም ፍቕሮም ኣስተማቂሮም ይምለሱ ብከምዚ ዋላ ሓደ ሰብ ከየስተብሓለሎም ስድርዓዊ ምስ ቀሳነቶም ትምሕርታ ወዲኣስ 4 ሙሉእ ነጥቢ ኣምፂኦም ኣብ ኮሌጅ ደኣ ተወት እዚ ኩሉ ግዜያት መምሕራ ካብ ጎና ይተፈለየን ኣብ ጎና ከም ዘሎ ግና ብጀካ ፈጣሪ ንሳን ዋላ ሓደ ሰብ ይፈልጥ ኣይነበረን ግዜ ብግዜ እንዳተተኻኽአ ናይ መመረቕታ ሰዓት ኣኸለ ስድርኣ ንመመረቕታ ጓሎም ዘድሊ ምድላት ኣፅፊፎም ጓሎም ውን ናይ ኮሌጅ መደባት ኣፃፊፋ ገዝኣ ኣተወት ገዝኣ ዝመፀት ግና ቤን ኣይነበረትን እንታይ ደኣ ምስ መምሕራ ነበርን ኣፍቃሪኣን እምበር ኣብ ቅድሚ ኩሉ እኩብ ሰብ በሉ በትዋ ስድራይን ፈተውተይን ኩልኹም ብሓፈሻ እዚ ናይ ነዊሕ እዋን ኣፍቃሪኣን ዳበለት ኣዊላ ብኩርኣት ነቶም ዕዱማት ኣጋይሽ ምስ ሓበረት ኣፍቃሪኣ ድሮ ተንበርኪኹ ትምርዖኒ ድኺ ክብል ኢዱ ምስ ካቲን ዝሓዘት መትሓዚ ዘርጊሑ ነበረም መሓዚ ኣነ መምሕሮም ኣለለያቶ ስለ ዝነበረት ደንፂዋ ፈዚዛ ተረፈት ቀሳነት ገፃ ናብቲ ዕዱም ኣጋይሽ ኣቢላ ስለ ዝነበረት ድምፀ ሰሚዕያ መለስ ምስ በለት ንሳውን ተንበርክካ ብሓይሊ ምስ ሓቐፈቱም ተተሓይዞም ወደቑም ንሱ ኣብ መሬቱ ንስሳ ድማ ኣብ ልዕሊኡ ኣለበት ግና ናይ ሓጎ ስለ ዝነበረ ሰባት ከም ዘሎ ዝረስዮም ዝመስሉ ቃልጢፎም ክትንሱ ኣይተረኣዩን ምውድኣቱ ግና ብምትንሳእ ይምርዓው ከም ፍርኣን ክትል ብኣውታ ጨደረትሙም ድርብ ሓጎስ ኮይኑላ ውራይ ድማ ብድምቀት ሓለፈሙም ኣብ ክልተ ወርሖም ናብ ሓዳር ዝፅምብሮም ብከብ ዝበለ መዓረግ ተመሪኦም ቃል ኪዳን ኣሰሩም